إحسان إلى يوم الدين. أما بعد أهد بان ذي السلام يا عويس مناكسن سومالي محمد ملك صادقات داون إحسان إلهي توفيق دهين وفجيو تد كإنتي دينتين الله نحرستو والدعا إستاهي انتان موضوع على فرينه إنتي دمتي الله نحرستو إنت داو عن وحوان لباتو حيسو داو عوى حبط لقود في طيوم بادو تقاناني إنت وايو تحجيحينا إيقنا داو عودا الله دايو إنت حنوصان إسا عافي ما در حيسو حالات عافيمات لا تعالي سنة يجينا نحلين هاي إلهي عافيمات سريعنا وطامة ودقدقة الله يسيو انت دباتي سنة دبات هاي سو قربة هاي سنة إلهي دباتي دي قربة ده حكتو قابل وحان دونا هنا لبا قضب بحو لبا قضب عنو بحيا وحوي وحان دونا هنا لبا قضب ويفتيميو رير كان كده شيء كرحكس بان دونا لبا قضب انانو يفتيميو وكو قضب كوات يعني هو هنا دوت كرنا إنسان بانه هيو ما العقل بانه هيو كنا حسنا ماذا نعقلي يحولا يوقتي الدنيا ده وقتي بابا جو قال سنو وقتي فرب هذا بانه جاب حاجة طبعا قالوا قرنافة قالوا قرنافة sometimes بابا حدا عيسى إنه حبيان ديار وضعها أرتل ريجا sometimes إنه حبيان حافظين ده كده عام هذا الله نقصوا بحاي قارهنا نيجي قصوا بحاي وملاه حبيان حبيان مريي iyaga xaal banka bixinaya oo wala jiis banka bixinaya qof kasta oo dibsaday hadalladii ka soo baxay afkay ee ka soo baxay waxa weeyaan barkulankayga TikTok xaal iyo wala jiis ban in ka siinay ma khaldamay wa ilaahay qof kasta oo bashar ah uu khaldamaya issue ba keenay waqti ba keenay ama baana keenay wuxuu way dhacaan lama yiraahdo maxay u dhaceen laakiin waxa la yiraahdo dib yaanay u dhacay waxbaana keenay asbaab ba keenay كان عجزة وعقول شيء يا كين تجاعي بفربطي كين تجاعي كي بقول بقصور دحلايا سوشيال ميديا بقصور دحلايا مصدق يبرق جوهر قدادي قاد بو وحول مالها لو لم يرى لسنتري قدادي قاد كوا لسنا صور عفيم كا سوشيال ميديا دي بقدادي قاد كي ما أنت كده حكيت هذا تيك توك بالغلافديا ما قاعد عجز بالغلاف شيء غيريا وعد بالغلاف دولنا يا وطني بالغلاف دولنا يا قادان كالغلاف بحنا يا والغلاف فديا walu gula jeeda walu gula hadlaya walu gu waramaya hadana nacalabuug ba hoosta lagu gelinay imika waxaan ugu bilaabay dad jin dagaagaya oo la garanayo magacooda oo garxadisa oo dhalinyaro ah oo muusabbihi abd damer ka qaata mushaarka ka qaata ayaa la garanayaayo social media dinala joog tiktok bay nala fadhiya muusay nala mucaaradaya way nala joogan hadana waxay sitaan biiso iyo baanad bay sitaan waxa la furfuraya garxadiska jifi jifi baa loo kala furaya soo aadaatina خيري بالعاية حبلي بالعاية ميتدي بالعاية مدحدي بالعاية سياسيتي بالعاية حسبيتي بالعاية وعد بالعاية فيصل بالعاية وطني بالعاية عرّة العاية سلادين بالعاية بعند بيتك كاسستة شخصية هذا ندلوه ذاك دونه أو إسكت يجي حسبي هذا معارضة أو وطني وحويا كغص بنطة أو مر كي دونا شعر وعد حدة أو سوشيال ميديا تشوجة أو دور سديال دور سديال نلاينا oo la garanayo oo halkan inala jooga marna shaad u cida baa la xidhanaya marna shaad u dan yaa la xidhanaya anuu haga dhawayto halka wanka soo hadlo khair baan de anuu madax la galay moogti anuu shakhsi baan oo mahad aqal baan kaay I am not Abdirahman Irode I am not the Faisal Al Waraabadi ama political analysis person baan ahay de siyaasi ruug cadaaya dadku garanayaan oo siyaasiya tolki jecel dadka jecel sometimes they dig igu noo ee positive fashion musaddihi la dhacay hadaan doono laba xarig baad laba waayir ba isku beegmayo sometimes baan reer ka tahay la dhaxgelina fashkadii haddii rag ba soo baxay tinta kaaga oo reer iyo caay oo nasabiyadii caay oo adiga ka xir sideed cashaaniga li caay sideed cashaa no problem dibaati mujirto ana li caay abkayga san jideeda qoladaan ay jifideedo no problem madaxa loo sideeniya korka laga goosanayo inoo yara sheer gareeyay barnaamijkeedii sida daraadi dadka ka sheekeynay waa dad magac garxajis ba la xireeyay majority go'do surad laga mahayo oo sawir laga mahayo oo video laga mahayo waa jindagaagay aan baa u shaqeeyaanina suluban baa u shaqeeyaan abd al-aziz aga weena bilaay kala u shaqeeyaan muusa dabada ka riixay waa foosto goboloyin la riixayo weeyti hadaba hadalkayga intaan ku dagelin aniga waxa jiray anigoo sideed casho qeylinayay oo reer tolkay ka cabanayay habeenkii dambe aniguna qol baan soo xidhay halkaasan ka qeyliyay reer baan ka xidhay hirs ismaan la yiraahdo dii oo tolnahay dii reerkaasan deemaago kaba hal dul maray
نويني دخلت في سوق كرتاتي هذا لما يد هذا محيود عليه دبي أنا يود عبالي لعنتي حال بقى بحنا يانوك المدة هذا الكا قف كستو نبصدي قف كستو كعروضي قف كستو قلبي جيجوها يي قف كستو عروشة جو خبطي وحن كبحنا يا حال يحوله يحال قلت شوكسيا يرال قلين بو هذا بقى بحنا يا أخي وغلط قلبك كلام يقول قد بيوحى تاي وكان حد سو ما تهل عدو بغلاه عدو بغلاه هو تشند قاعيتي بيرجع وراه هو بغلاه هي قات كي يمرفشة ده تشند قاعي نكو قاعيتي إما كسوشيال ميديا ده بيسوقش كامبين بينو كتشتة والله لا يقولينا نيك مصدق هو نقاط كامل لكن ما أنت عدو بقى قوات يا بغلاه هو تشند قاعي أديك كارد شكل حد سو تشند قاعي كسر الدنيا إنك عمال اسك قبضه تشند قاعي كسر الدنيا إنك بحال الله دول مرضي إن أخت يعرف الله لدعه ولا طافو ولا روغو اوكي ساطول خلو ديال الدنيا جندك غادي غادي سوشيال ميديا داي جوغان وا دالين يرو فيسبوك اي فديان ميد يا ميد بادو غرانايسان وا سو شيغينا وا شاعينا اومدان لا وداغينا مغعيودان شيغينا تصويرتودان كينينا جندك غاغي اكبر اسمويان وا ددك ريرك كلا ديليو تيك توك اي جوغان حاجه محبه مع فيسبوك وا جوغان شاد وداني يبا لخري عبد الرحمن عرفا ابا لخري مركي دونان شاد وطني يبي حدان مركي دونان شاد وحده يبي حدان لكن ريرك يكون مقيم وعدد كبلاي داكسين كريس كده هدا بدي سكشرة الريرك تشوفي تشوفي وكل فرفرية جرعس يا هبلها عاية أنا تكبر معاي أنا وحن معاي رير حرس اسمه اللي دارن معاي ده إن أنا نادر في أنا ما تعبان ده معاي ما أفلق الدين لكن رير حرس اسمه اللي دارو وصل دنت ده هبر يوريسا وصل دنت ده جون كه أيان أنا كوع روضي وكوس علي ده مركز سديد مال موت نلقى قبل وياه هالك تيك توك نلقى عيون نلقى في كذي أنا جا حتى واحد تونا نقول سديد عشان يعني جا عيني يمشي على هذا تيك توك صور راضيال أرما أبيكين يعني هذا وما هذا اللي بيجو ليبيا كده بيجا ده رو قم بابا بارد يسوس فلان بعد قل الله يكسر فلان يجي عادي واتطلق حالان كذا نو برضو اللي بيبات مش بس واحد تبى شو ندي شيء كذي ورتشين تجاه ما أنت سوشيال ميديا دبوا راح يشوف صور كذي كراجس باوند كير باوند فلان بنا حبك وتر ميس وحلو بهاي واحد ضد كعاية يا في حمد الله صوفر ليها إيه هو ردلي إيه ومد عاية إنا كجذب تان إنا ويلي ستان إنا الخروج وصو أتان كعمها يسخب ستان نيجي تري وروح عن الهوري خرا الله قب صلاي سهل كي مدر منه ترى إنا سوي سياسة بين ريحنا وحل ميل فوق بينك كأن سياسة مصور كأت كان أغلب كي ملحتويد وينام مغلا وينو عرقنا سحن سحدي بصور ريسه ملحتويد وحلو بهاي ضد كأنه دحقلنا كان حسني ماذا إن الشيب كان كوريدة تلو باي كان حسني ماذا إن هذا الشيب كان كوريدة تو وايو محن كله يكان حسني ماذا الشيب كان كوريدة كان حسني ماذا مدحويني نوم قوينيسو دور شدي وين مدهيسين تا سليبان محمود آدم بيخورت الله بارلما كي هو أنسعين حتى حير حير لبرفودين وحك بدل يلا عليس يكابس بان قسمي ولها بارلما كي هو أنسعين وكيلو سليبان بيخورت الله دور شدي وين مدهيسين تا أف صدق يطبق نوفمبر لبدا كون يافر إلا باتنكا مالينك معاها كوب بيغن لحظة صبحنما إلا لحظة مخربنما ومالينك عضينتا فور إلكشن فور بريسيبنتا أوف ريبابليك أوف سويمان لاوي كان حاجزني مدى هذا كوما قويني سمد حويني نمو كتر صول لبا مشرح باكو شرح لبا وعلوه بأينا هبر هبر تعلو نحكشي إناك سياسة حسبك آقا كدها دعزي سياسة مشرحين تيناك كدها دعسان سياسة حسبيات كشرحان تيناك كدها دعسان هبر أول شيء أقول تقتان عدوي دي ستان أربوي ما ذي ردي نوتك تان لفري ستان لكفتان تان مصبحي خلدات كيس سيستم كالسحن خلدان ايو سميي سومال لانتا وبابيي ولبعانتها مانتا تغي قبلدة تغي قدومي بارلمك خليفة تغي ولبعانتها إسراعي دولدها نقاد أحسن ما اسمي عالنك نقاد أحب ببنايا إخاتو ما يستهد ليد هذا إنا أمدت تستان واتفرت وقوفي قدان عيدا ما دي غرق أتلادان مصبحي حقوق غوربي حقوقي أنا أقول فيس على ورابات تاجرة أنا أقول إيران تاجرة وحصان وضنا لاس عرض من سوق بنا هنا حدود من سوق هنا لاس قرى يل مش اللي رادو بحر يبرن وسدح دقمو سراق بريء ورسجل بدكية بيشي تطبعات إن صور دافني دور شدي بكر عليه بلياش اللي كان كي بدله دقمك استوى حلقة صار يسدح يصدم في اللي بان يماير كودي وبدلان ترسى بدور شدي بدلان بكسرة إن هذا ما دوا حد تستقبله بعيا إن أتكعمها يسخب ستانو وإحنا سياسة دي حسبية دي نعطك حيسان وقالك إذا بلو باعي موسى قاون إفش المي إفكر كأه إما أنت هرقيسة دعا فرية قاون إن أتمرادة كفة إذا بلو باعي وما تتستان دي أترادة الموسى بيه أود دي وكا موسى برعنيك دي
وكاقاون وكافش المي افكر كاه افكر كاه اي واحد لاير كاه هات فاليديتي قاعد دعيدي اكسباير كاتي وما دايره تستبدل له وقلت رجع شيقي واني ما كان حاجه ولي بني ما كاس واني ما سعيد كان حاجه وحي اسو تفحيتين ان غيرك فرفران لكن وحبنا قاعده مايا انا نقول نحن دبس دنا دبوين بن دبس دنا يو جيت كحلام بون كتشبيننا بش مدينه يفاش نون سدنا يو كنت تحلام بون كتشبيننا غم تيك توك ان لو جوغان هلكني ان لو جوغا وحي اسو بيان دافدين ان كان حاجه تشفي تشفي سو مفتا اسكو درا حبلها العايو ميتيد العايو سياسيه العايو وحلا ابلا بليو ميل ولب وحويا فرح الجليو ود وحويا ريرك لا كلا كخيو لكن كان حاجه سمانت دي انت سوشيال ميديا دا جوجت ما يقرا حاجه دي وار ريرك بلارن سومالا نوغو بدن شرف طله عيسيه كرامه نغه مودن شيخ يا شقيب الله فريد فريد يا نعس بله اما انت ودك فديت هدي ما حدا قمت بنو لنا سياسه رك بينو متشا ما حدا قمت كي الدرس رك بينو متلا هاوشو ميل بي سارنتي كلي وحين و باهناي سيدينو كرحتي ما جيبكا و غوديل لهين امته اينو دخ غيري لهين كحون سغا قبن لهين كعما يسو قبسن لهين هورو سكون لهين دي هورو سكون لهين فوستدي مرجي حل لهين دي يا هدي و حاسب انو باهنا و ما باهنينو نغ سو مشغول و ما با انو انت ان خلط يو انت ان صح يا كبدنتي هدي حتى دونو علي سعيد بنت ماغيا موسى عرّان ماجي موسى إسماعيل كذا شان ماجي هذي حلي بانو تشين دكاجي بانو كرباشي هتان دو هتاع كذي قلوا إسحاق بن سو كرباشي هتان دو نتى هتاع لكن أنا كمان سبرح يا يودي أفكي أنكم ماجي بان هادو أنا كمان سفرنا يا ذي إيشو بكرهي سيستم بيوتمي ماجو حاسا كرهي دري الدبكة أزاري بقول لك كذا كنا ذي سواء ذاتي أنا كمان سبرح يا لكن حلو بهي دتك حماه وضع الحقد جو وضع الرجال كلا دليلية دتك عين إنه فشلنا سوشيال ميديا ذكرنا تسويش تود سوق بستان مقعيد تود سوق بستان هل كان صورك تان ترى هذا واقع يا واقع أنا هنا خصوصا مع هذا هاندي أنا خرج إلى تطبني نبان كراني وموسى يا أحمد موسى بيجي عليك سده وسردون كده حصان إيه موسى بيجي عليك سده وهل كان وحويان وما تسكت رو تيك توك فديا ويسكت يقف في نفسه وكان حس يسكت يقف ومركو دونه وحويان شارو طن أي حدة مركو دونه شارو عيد حدة دي ورير كوحويان سكت ره جروبي ده كاسو طن روبو تبابا بللي هي هل كاسا لغسو دولايا دبا السوشيال ميديا ميديا اللي ما تتكلا عايا ما مغلا سانك تي في عني دغيس تاسواتا كان حجسني ما ندي مدحوين اللي ما قول ميس ما انت عيد راي فيصل باينو صراحه وخا لو باهي سياسه دعايسا اي كنتونيوس كا ان لا جان قادنا وخا لو باهي دك ان نعود ويديسنو وخا لو باهي ان لا يسخل قامته اني غارب عيد راي هيستد انا عيد رويلي مارك والله ما نقول لبين دول يجوا صارين ده لكن فايز على ربو أنا إيه أنا تاجر أنا قاربة وحية سنة إيه روس قيادة ما عنده بدن غير كي يجت ورطورة قاربة كل ما هذا وده حتى حس بيجي ما تكتب وده حتى أنا مو غير ما أجو أنا سكود عنو ود أنا بقاربة ما يجي يدي والله سكال عنا يا طول كده توش أصاب مرة طيب وكرت حات بالي يا دادي الدين تي كمان ما بحنا أنا جالس ورطورة جا no problem حتى أنا غير أنا ده وحبي وش نكسب مين أبال نكسب مين نو حوين دي سيستم كان نو دغان ماني دانت رير عدي غودي هاكو مري بانو مرناي دي هلكي عدي غودي مري بانو مرباي هلكي عاقل كان بير مري بانو مرناي دي عقاش ما دخ دقمات كيغ يي عمامه طيب وهلكي اي مرين ايان مري دي لين صلبه وانين كان حجسو ابر يونسو وكالا جوغه مصبيحي خطي خضر على حكي مس هو حوينين غرعجسو ابر يونسو موسى اسماعيل رير سوغنا ما سو قاد مصبيحي لا فدي نو بروبلم دباتم لكن انغا الوقت يا أم الدنيا ده وقت بقى وخالص أنت وقت بقى إنجليزي أنا وقرأت سنين ماذا تقول هذا أنا أقول موسى عرس سوا ما أقول وأنا موسى عرس كده عنه أنا موسى عرس سوا الله ينو وأنا ترى هالكني ما أدو سوشيال وركر بانه أنا أقول حتى سوشيال وركر بوليتيكال أناليسيس بانه وهالكني ترى ما أدو موسى عرس سوا ما أقول هذا ده دين تي كمان بحندي غير كاس أنا سكده عنه وغير تولكي وحنا ندخل طبعا حرص الإسلام بانس كده عليه بين الوجود سديد من وراه بانس كده عليه أنا أقول على سد أنا وانا أي تمام وانا no problem baati midood weli geed baa ismaagaya de cayna wa calyudi xaal iyo wala jeesi raali gelin iyo umaamadna de saldanada wan sinaya oo waxaan leeyahay waxa weeye de wala jeeska hal qaata baan leeyahay taas waa qodob kale aan u gudbay waxa ay talmaada riyaab oo salaamaya fayan ka dhalinyarada calsi aad banaad ku salaamaya mujahid geesi baa tan ay taxalan idii sheegay waxa ay tahay berigi hore waxa uu la dagaalamaynay wixii loo dhiri jindagaagay jindagaagay qada iyo qaad bay ahaayeen hudeeladii fadhiyeen magaxiyay fadhiyeen kolayaa kolayada chatka joogen imi ka social media ee soo dhax galay kale hadis bal bulayay
وحالولي يا وحي لورنج رح تجلب كروي جاي حسبي دي بعارة قالوا قابتر صنايا يجي بمرن الدفاع يا حاجة إنه حال سك جروب على وطه وحبال سكوا ده حير يا وحبال كيرين يا خير كيف الله خلا طرقة يا أك أقل كوا حال قبل عواصي سك سما هذا خير كيف الله كل فوجين يا الله سكوت يا الله سبها لقلنا يا الله مارطي وحين هالشي لك الريحة يا دي تد كانوا وانفشلنا إنا هل كانوا نكين إنا وانصوري إنا ومدن لو ذاك إنا وابو ذكرنا إنسان هل كانوا يتوجان تيك توك يفديان تويتر كين لتوجان فيسبوك يفديان واد جرانا إنسان وعيبنا لو شيء جينا دي وايد ده وحويان من الكركي لما ده يدي قف كحون على تلماما على هذا حنوني كاسوا حنون هلا نجا قبته بكاوي نسك قبنا ينادي تاسوا تا إن جودهان ما تسوى مال لاند اللي بعتد كتشت وينوبني قبل كيس الله لكم مري وينوبني جو حكى بحي قبل كلي هذا أوضل نو وينوبني سمرانا دمينا وحويان ما تقيلنا يعني ينو وينوبني لكن إلهي من وصف الدعايو قول يقبني من دونينا حير كين صليبان قال بوهري الله صليبان ندقل يكوكو دوغي دورشا دي لو دريري صندوق قفل بوحي يقول عايب وحبيان دهيني دونا إن شاء الله بالله كريم هذا في نسودني إن بضم بين وحبيان دينتين نالس يا صدع إن سودني إن بضم بين مصبي حيد هل ركوه رفيني إن شاء الله بإذن الله كريم حد أنا كان بيكي بانو قلني أولوليه يقدم بيه بانو قلي دونا إن شاء الله كوشنو وأكتين وحبشا كلمان كان يمضوا وين يرى العجاه حبلك كسيه هيسو واحد بدن وواحد بين ما أنت سيخ رسوني بقى ما ترى أنا واحد ولا بوايت على سوشيال ميديا ده تعال أنت كاجا يداونا يا هو يلا ينن تا ينن كا يا أباها يداونا يا أنت هذا تيوم بنوه ما أنت دوجي دوا نشتم ينن تما نسوت شوكته يتباريز شوكته يتميد شوكته يتحيز فلدا يتعيرجابه شوكته وحيل هالكن على الله فلدا والسود أوجي وحمة خرسونة ده بركة قولي قبل ما النور تجيني يا أنت أصلا كسر كوبي يا هذا الكائن قصوا بحين قف قصتو وحين عرق ليي قف قصتو قحو ماضي قف قصتو قنصدي قف قصتو ديدينا حال يوبل تشيس من بحنايا حال يوبل تشيس أيام بحنايا سلطنة إذا هدان ما جينا سلطنة حال لي حال يوبل تشيس أيام وحين هل كائن يسوع مرينا يا حرس عثمان ردن سلطنة إذا تين يعني وين كاسياس جاي نادر كنا بنا يا تيد تل دولي كي سو جاري قارب يجي عري سي حرس عثمان كا مخنا برا بلا مبادئ مشكتو هاد بارد السلام يا خير بيلسكو كنا إن شاء الله وبين الله كريم مدني ما ده هو قول كنا حكسو قول لو حلو جاره مرك أتقع عن طريق هاي صوته أتقع ما يتخب سطان يا أتكتر تك هاجة نعس كا يا أتقالتك هاجة شبان يا أتضيدك هاجة ديك بحية يا أتكتر هاجة شبان يا أتشوك هاجة قلن مرك سقول لجاره أت بدادسو كاجا بدك كتشري عند بالبرد كاهين يعند باش الجرنين مرك قاد بالدادسو دبر كسارته بدل الله دبالته كحيصه سوق بتيد ميل فريسيسي مرك سد بوليس سد بولجاري سدي مرك الولال كصحبه أدو بوليس صحبه ولال كصحبه درس كاجا صحبه مرك عصي كصحيا وما تكلنا وحيان يحقوق بنايا لكن قف إسقى وحيان بيخافصا وإسقى وحيان ما أنت وحنا الله علي نحن أكيم يدنا عوص ولا أنك الجرنين أناو ما هالعقل بنا هيدي. قولي يا جماعة كان كبر حيو عن ميل قبانيه. أدرس تسبان تليفون كي يكشفه. لوكيشن بالي هذا. هدانا نجرني المشي عن قصة عضو. حق ما هاي نقرطه حتى مشي عن كيم دي. يومضتين نقرطه دي هالك عاد قصة عضو دي. وين اللوكيشن كاجا وين تي بي إس كاجا استعماله. وين الجرن كريس هالك عاد قصة عضو دي. هدات قرطه هالك عاد قصة عضو والجرن هالك عاد كتيم دي. إذا جيسو. كيف يعني إذا جيسو. بكا واحد فر بدن باكرة. واحد فرها بدن باكرة. أنا واحد قلبها هاي. ويستل ورسنته. كنت جاكي إنه دلله كوجين. مغاحيا كوغين كلياد قاسك كوغين سوقياد كوغين ميلها فديي دورسدياش اها مغاغا حجي سيغيني دغاغاي الما باستو غودي باستو موسو كغوري و هو غوري مكا دلنيردي دلنيردي بو غوري دلنيردي بو كسو دحبليا كوي با ريرها اسكو ديريا كوي با ددك كلا فوغينيا كوي وا حبلها عايايا انما دا عايايا مدح دقميدكا عايايا واخ ولبا سنه بلما انيغا ياسا هيت كوي غاري كور نينكيا دنهيد يوقتينا ايت قانانينا روغامي دينا هاي بعيد كوي جاروا مر كده أتكيسون وعي أنت مالك كسر حريدة أنا من حرس اسمه أنا ما جيت المادة هذا أنا صوت وفطوري ده هذا أنا حرس اسمه أنا زوشي ليه دي أول كورف بلوجو ده أنا صور فيه دي بكرة حال بتكع هذا نسان حرس اسمه رو ما ده حدا يداتين سلدنا ده يداتين ما ده حي حاجة شو مويده واحد سلدنا ده جود باتين سلدنا ده هبلو يرس باتين أدب أنا حاوي أنت يعني دير على جليت قاطع كن شرب على جليت أنا دي الصين يا لبات مشوفتو عربي اللي بدي سدام بيسموه هو دمر بيكم ولكن يقولون ان يكون هناك اشخاص يقولون ان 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 هناك
أنت واحد من جدك على جالس كقبطة إنه خروج هلك وجو جدوبنا لليرة الحبر شغلة وطقة عدوي ديستا لفريستا سياسة فوش عن المصدق محمد كائن يكوف الشلمان تدك اللي هو ده قطتك وجش كيا قبل كيسول ميدها قبل كي وحين أوضح الحكومة قدم بيها سناك بري وحين دليش هذا تلماما إذا ما دي قرر كتشبايا مصبي حكومة شرمي تلماما سهر برا كتلماما سياسة أرميها دي بدي خلطان طي إما أنت فايلر كا إيه فشلان طي إيه وحين ما أنت عن اعتراف فيك تعيد إذا نوغو مغنين فشلا أرشيوك وفرت كتلماما دي تاسا ينو بلانا كان حيث ومدنما يبلان نوع أدبان إسلامي أدبان تيمبا عيو اسمنا